دوستانِ محترم، بندیاں دے ذہن اچ ہک ڳالھ ہے بھئی پیر تے مولوی شاید بیمار نہیں تھیندے، یا انہاں دا کوئی فوت نہیں تھیندا، یا انہاں دی کوئی شادی پنی نہیں ہوندی۔ حالانکہ ہر بندے نال مجبوریاں ہوندیاں ہن۔ میرے مامے دے لڑکے وصال کر ڳئے ہن، انہاں دی اڄ قل خوانی ہے۔ میں ختم شریف وچ وی شامل نہیں تھیا، کوشش کیتی ہے پہنچاں، تھوڑی دیر لیٹ تھی ڳئی تھی، 15 منٹ میں میعاد منگی اور اللہ کیتا ہوں 15 منٹ کوں ہی میں پورا کیتا، جیویں پہنچاں پہنچاں۔ اللہ تبارک و تعالیٰ ہر جا وعدے وفائی دی توفیق ݙیوے۔ دوستانِ محترم، اے تمبو لا گھنݨا یا دیگاں پکا گھنݨا، اے کوئی بہادری نہیں ہے۔ اصل چیز اے ہے کہ قل خوانی کرݨ ویلے جیڑھے ویلے انسان سوچے تاں جیڑھے جیڑھے بندے کوں اطلاع ہووے، جیلے گھروں ٹرے کم از کم ہک سپارہ پڑھ کے ٹرے۔ اگر سپارہ نہیں پڑھ سڳدا، کلمہ شریف دی تسبیح پڑھے اور اوندے بعد جیڑھے ویلے آوے کوئی سبحان اللہ، الحمدللہ پڑھ کے آوے۔ اے نہ آکھے برادری دا پیر بھگتاوݨے۔ ول جیڑھے ویلے اتھے آوے، کوئی خطیب خطاب کریندا ٻیٹھا ہووے، اوکوں غور نال سݨے تے اپݨے انجام تے غور رکھے۔ اے سوچے کہ اڄ ایندے نال ہے، کل میݙے نال ہے، میں ٹر ونڄݨے۔ اے کیا ٻیٹھے آہدن، کیا اساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ کالی کملی والے دی حدیث ہے، سوہݨے نبی پاک فرمائے، قبر بندے کوں 70 دفعہ روزانہ سݙ مریندی ہے، الویندی ہے، اکڑی تے نہ ٹر، گردن اچی نہ کر، کہیں تے ظلم نہ کر، تیں میݙے وچ آوݨے، میں تیݙے کولوں سوال جواب کر گھنساں، تیݙے کڑکارے کڈھیساں، حیا کر، کہیں غریب دے کڑکارے نہ کڈھ۔ بندہ موت کوں بھل چکے، او جو ساکوں 70 دفعہ قبر سݙیندی ہئی، تے کم از کم ست واری تاں اساں یاد کروں۔ سبحان اللہ آندی؟ کیݙا وݙا مجمع ہے، سبحان اللہ ایݙی چھوٹی ہے۔ 70 مرتبہ جو قبر ساکوں یاد کریندی ہئی، تے کم از کم حق بݨدا ہا ست واری ݙینہہ اچ اساں یاد کروں۔ پر اساں یاد کیوں نہیں کریندے؟ موت ساکوں کیوں بھلی ہے؟ ایندی سب توں وݙی وجہ علماء نے لکھی ہے آکڑ۔ غور نال، میݙا اڄ مضمون جیڑھا ہے، او میں ہیں تے گھن آیا۔ آکڑ، غرور، تکبر۔ تکبر کتنیاں شئیں نال تھیندے؟ اے ڈھیر ساریاں چیزاں ہن، لیکن میں اڄ ترے چیزاں بیان کرنین، جیڑھے علماء نے لکھے تے انہاں نال بندے کوں آکڑ آندی ہے، بندے کوں غرور۔ پہلی پہلی تاں آکڑ بندے کوں ہی آندی ہے۔ گھر والی نال لڑیا تے آکھیا، تیکوں میں نہ کھواواں ہا تاں توں کھاویں کتھوں ہا؟ اے بہت وݙی بیماری ہے جیڑھی ساݙے چ رچ ڳئی ہے۔ اگر میں نہ کھویندا، توں کھاویں کتھوں ہا؟ زمیندار کوں کاوڑ آندی ہے، او آہدے، میں تیکوں زمین نہ ݙیواں ہا مستاجری، توں کھاویں کتھوں ہا؟ سردار کوں کاوڑ آندی ہے، نوکر کوں آہدے، اگر میں تیکوں تنخواہ دے پیسے نہ ݙیواں تے مرے توں کھاویں کتھوں؟ یعنی ایک غرور ہے، موت، میں ہی پالک ہاں، میں کھویندا کھڑاں۔ اللہ فرمیندے، ڈرامے باز ہے، الحمدللہ رب العالمین، میں تعریفاں دے لائق ہاں جیڑھا سارے جہاناں کوں پلیندا کھڑاں۔ اے ڈرامہ کیتی کھڑے، نہیں کھوا سڳدا، میں کھویندا کھڑاں۔ الحمدللہ رب العالمین۔ جیڑھے ویلے پڑھسیں نا، تیرے ذہن دا تکبر گھٹ ویسی، قبر یاد آ ویسی اور موت سکھی۔ پڑھیا کر، میں پالݨ ہارا نہیں، میں کہیں کوں نہیں کھڑا پلیندا، بلکہ میکوں وی قادر مطلق کھڑا پلیندا۔ اور پلیندا ہی کیویں کھڑے؟ میں کتاب وچ پڑھے، اوندا ناں ہے تفریح الاذکیاء فی احوال الانبیاء۔ اوندے وچ لکھیا کھڑے، حضرت سلیمان علیہ السلام کوں اللہ تعالیٰ نے جیڑھی مندری ݙتی ہئی نا، تے اوں مندری دے وچ جیڑھا نگینہ ہا، اوندے وچ معجزہ اے ہا، ہوں نگینے دے تابع پوری کائنات کر ݙتی ہئی اللہ سے۔ جن تابع، حیوانات، نباتات، ہوا وغیرہ سارے تابع ہن۔ ہک ݙیہاڑ اللہ سائیں کوں عرض کرݨ لڳے، مولا کریما، میکوں اگر توں چھٹی ݙیویں تاں میں 18,000 عالم دی دعوت کراں۔ اللہ سائیں فرمایا، میرا نبی توں شاہی کیتی رکھ، روٹی شوٹی والے رولے چ توں نہ آ۔ اے میں ڄاݨاں، میری مخلوق ڄاݨے، واللہ خیر الرازقین، سب توں بہتر رزق ݙیوݨ والا میں ہاں۔ اے میݙا تے میݙے بندے دا معاملہ ہے۔ تساں بادشاہی کرو، دے تہاݙی تخت چائی ودن، سویر دا ناشتہ سعودی عرب، ݙوپہراں دا کھاݨا امریکہ، رات دی روٹی روس، مزے لائی ودے، اپݨی بادشاہی کرو۔ تہاکوں روٹی والا کیا رولا ہے؟ سائیں میں دعوت کرینداں۔ اللہ سائیں فرمایا، دعوت کریندے وے تاں ول کوئی ہک ادھے دی چا کرو۔ انہاں آکھیا، نہ، میں 18,000 عالم دی دعوت کریساں۔ اللہ سائیں اجازت فرما ݙتی، ڳالھ کوں شارٹ کٹ کریندے ڄلوں۔ دعوت دی اجازت تھی ڳئی۔ ہݨ 18,000 عالم جو ہا، 18,000 پورشن بݨاوݨا پیا ٻلہاوݨ واسطے۔ دیہاں دی جناں دی ڈیوٹی لڳ ڳئی، اتھے وٹھروئے ٻاہسن، اتھے نانگ ٻاہسن، اتھے جناب گدڑ ٻاہسن، اتھے ٻلے ٻاہسن، اتھے کتے ٻاہسن، اتھے فلاݨی شے، اتھے منجھیں، اتھے ڳائیں، اتھے انسان۔ 18000 پورشن بݨاوݨ دے بعد ول حکم تھیا دیاں پریاں کوں، ہݨ بھئی انہاں دا کھاݨے دا انتظام کرو۔ ہݨ ہر مخلوق ہکا شے تاں نہیں کھاندی، کئی گھاہ کھاوݨ والی ہئی، کئی گوشت کھاوݨ والی ہئی، کوئی کھیر پیوݨ والی ہئی۔ ول اوں ساری مخلوق دا کھاݨے دا انتظام تھیا۔ یعنی ایں کتاب وچ لکھیا ہوئے، صرف بندیاں دے کھاݨے دی جیڑھی بھاڄی ہئی، 6 لکھ دیگ گوشت پکا۔ کتنا؟ سبحان اللہ نہیں وی آندی۔ اچھا، ول اڳاں دیگ ہی سݨی ونڄ نا۔ اے ہئی دیگ، جیڑھا سلیمان علیہ السلام دا لنگر خانہ نا، اے ہک ہئی اوندے وچ دیگ، ٻیا ہا دیگڑا تے ٻئی ہوندی ہئی دیگڑی۔ جیڑھی دیگڑی ہئی نا آپ دے لنگر خانے وچ، اوندے وچ ست اٹھاں دا گوشت پکدا ہا۔ دیگڑی دے اندر ول دیگڑے ہن، ول ہن دیگاں۔ اے 7 لکھ دیگ جو پکی، اندازہ لا کتنا گوشت پکا ہوسی۔ جیڑھے ویلے سارا انتظام مکمل تھی ڳیا تے ݙیہاڑ آ ڳئی دعوت دی، مخلوق ٹر تے آوݨ لڳ ڳئی، سارے مہمان ٻہݨ لڳ ڳئے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام جناں کوں آکھیا، میݙا تخت اچا کرو، میں ݙیکھاں میݙے پراہݨے کیویں آندے پن تے کیویں ٻاہندے پن۔ بس ایہو فرق ہے ٻیاں نبیاں اچ تے ساݙے نبیاں اچ۔ سلیمان علیہ السلام آہدن، میݙا تخت اچا کرو، میں ݙیکھاں کون آندا پئے، کون ٻاہندا پئے۔ میݙا محمد فرمیندن، اچا کرݨ دی ضرورت کائے نہیں، میکوں اللہ اچا کیتے، ورفعنا لک ذکرک۔ یا رسول اللہ۔ توڑے میں مزار دے اندر ہاں، اپݨے امتی دی شکل ہی ڄاݨدا، اوندا ناں ہی ڄاݨدا، اوندا ایڈریس ہی ڄاݨدا، اوندا گھر ہی ڄاݨدا۔ میکوں تیݙا سارا پتہ ہے، اچے کرݨ دی ضرورت کائے نہیں، میکوں اللہ اچا کر چھوڑے، ورفعنا لک ذکرک۔ میں تیݙی شکل کنیں واقف ہاں، تیݙی ولدیت کنیں واقف ہاں، تیݙے ایڈریس کنیں واقف۔ اچھا، اے کتھ لکھیا کھڑے؟ سݨ، بخاری شریف دی حدیث ہے۔ کالی کملی والے نبی فرمائن، جیڑھا 50 واری میں محمد تے درود و سلام پڑھے روزانہ، صواد والا درود، اللہم صل علی، سین والا سلام، اے میݙے تے پڑھے، میں قیامت والے ݙینہہ اوں بندے نال ہتھ ملیساں، مصافحہ کریساں۔ ایکوں ناغہ نہ کرے، 50 واری درود و سلام پڑھدا رہے، میں اوندے نال ہتھ ملیساں۔ قاری خدا بخش صاحب پڑھیا پیر تݨوں، تے زاہد حسین صاحب پڑھیا بھٹیں۔ تہاݙے چوں کہیں پڑھ گھدا پنج فیض، کہیں پڑھیا امریکہ، کہیں لاہور، کہیں کتھائیں۔ سلام تاں مختلف جائیں دا پڑھیندا رہ ڳیا۔ تے نبی سئیں فرمایا، میں ساریاں نال سلام کریساں، سنڄاݨ ہوسن تاں سلام کریسن، پتہ ہوسی نا۔ فلاݨے درود سلام پڑھیا، فلاݨے درود سلام پڑھیا۔ جے حضور کوں علم ہی نہ ہوسی، حضور کوں پتہ ہی نہ ہوسی، ول حضور ہتھ کیویں ملیسن؟ معلوم تھیا نبی سئیں ولدیت ہی ڄاݨدن، ساݙی شکل ہی ڄاݨدن، اے پتہ وی ہے فلاݨے فلاݨے درود و سلام پڑھے۔ سبحان اللہ دی وٹ کوں تھوڑا جیہا اچا کر۔ کاکا پاݨی آلیا، ٻاہر آؤ، توں رمضان شریف آندا پئے، ایݙی خوشامدی نہ کر، میکوں چاہیے سٹیج تے، میں کول پاݨی پچھے ہی۔ درود پاک اچی آواز نال۔ اے نواں ڈیزائن آ ڳیا، اڳلے مہینے تے نماز پڑھدے کوئی پاݨی پی لیسو تساں۔ خیر ہے، اللہ کرم کریسی، کجھ نہیں تھیندا، ذرا توجہ کر ایں پاسے۔ اللہ تیکوں آباد رکھے، تیݙے بچیں دی حیاتی ہووے، زندگی تیݙی اللہ لمبی کرے تے صحت نال۔ تو میری عادت ہے، میں دعا ہی کر سکدا۔ جیلے ݙٹھونے سارے پراہݨے آ ڳئے، کھاݨے دی تیاری کرو بھئی، مہمان آوݨ والے۔ ہک مچھی آ ڳئی سلیمان علیہ السلام کول۔ آکھݨ لڳی، اللہ دے نبی، میکوں ذرا جلدی ہے تے میکوں پہلے چا کھواؤ تے ول کھوائے ٻیٹھے۔ سلیمان علیہ السلام فرمایا، نہیں، نہیں، کھاݨا کٹھا کھلسی۔ سارے کٹھے کھادن۔ مچھی آنے کڈھ تے آکھیا، اللہ دے نبی، ہکے گھر دے اٹھ بندے ہوندن، ہک 7 وڄے کھاندے، ٻیا 8 وڄے کھاندے، پتر پاݨی لئی ودے 9 وڄے کھاندے۔ اللہ تاں اڄ تئیں کہیں نہیں آکھیا کٹھے کھاؤ تاں کھاؤ، نہ تاں نہیں ملدی۔ سبحان اللہ یار۔ ہک ݙیہاڑ دعوت چا کیتی وے، کھلا پٹ کے ݙیوے جو ہکے ٹائم کھاؤ۔ ہائے ہائے، کوئی اڳے کھاوے، کوئی پچھے کھاوے، مالک تاں کݙاں اعتراض نہیں۔ ہکے گھر دے فرد ہن، کٹھے روٹی نہیں کھاندے۔ ہک کھا ویندے، ٻیا آ ویندے، او کھا ویندے، ٻیا آ ویندے، کھا ویندے۔ ہک ݙیہاڑ دعوت کر تے سوہݨا، ہݨ ساݙے اتے ساکوں مریندے نال ہی وچ کٹھے کھوائے۔ سلیمان علیہ السلام آکھیا، میاں لڑدی ایکوں پہلے چا کھواؤ۔ توجہ ہے؟ کھاݨا ڈھکݨ پئے ڳئی تے مئی مچھی کھاوݨ پئے ڳئی۔ تھوڑی دیر دے بعد آواز آئی، جلدی کرو، میکوں بکھ لڳی ہے۔ سلیمان علیہ السلام آکھیا، بھئی ایکوں رڄاؤ۔ انہاں آکھیا، پچھاں کئی شے ہووے تاں رڄاؤں۔ گوتے ݙیندی ڳئی ہے، مݙی مکیندی ڳئی ہے، گھاہ کھا ڳئی ہے، جوار کھا ڳئی ہے، برسین کھا ڳئی ہے، گوشت کھا ڳئی ہے، مݙیاں کھا ڳئی ہے، دیگاں کھا ڳئی ہے۔ سلیمان علیہ السلام آکھیا، مئی تیں تاں چٹم چا کیتی ساری مݙی، پچھاں تاں ساری دنیا ہوئے ٻیٹھی ہے۔ آکھݨ لڳی، قبلہ، دعوت کرݨ جوڳے نہ ہاوے تاں نہ کرو ہا۔ اے جیڑھا تیں میکوں کھوائے نا ہک لقمہ، اے ساری مݙی کوں پئی سݙیندی ہے ہک لقمہ۔ جیڑھا تیں ہک لقمہ میکوں کھوائے نا، ایہو جتی ترے لقمے اللہ میکوں سویرے ݙیندے، ترے لقمے ݙوپہراں کوں ݙیندے، ترے شام کوں ݙیندے۔ میکوں اڄ توݨی خدا نی آکھیا روٹی مک ڳئی ہے۔ الحمدللہ رب العالمین۔ او جہاناں دے پالݨ والا او ہے۔ اے آکڑ نہ رکھی کر جو میں نہ کھواواں ہا تاں کھاویں کتھوں۔ اے غرور دل چوں نکل ونڄے، ول موت یاد آ ویندی۔ جیلے انسان کوں موت یاد آوے، نہ زنا تھیندے، نہ گناہ تھیندے، نہ چوری تھیندی ہے، نہ بدمعاشی، نہ بے غیرتی تھیندی ہے۔ صرف سارے گناہ دا مرکز اے ہے کہ اساں خدا دی یاد بھل ڳئے، قبر دے کڑکارے اور دوزخ دے انگارے۔ سارے پیر، مرید، حاجی، غازی، نمازی، سارے فن خواں، اتوں لباس چٹے نا، اندر جیڑھا کوئی تھیا کھڑے، خدا پناہ ݙے۔ اللہ تیݙے ٻچیاں دی زندگی رکھے۔ الحمدللہ رب العالمین۔ تے کھویندا ہی کیویں؟ توں پیر سئیں دے پیر نہ گھٹ، تیݙے تعویذ بند۔ ایویں ہے نا؟ مولوی صاحب کوں برات نہ ݙے، تیݙی جماعت بند۔ قاری صاحب کوں داݨے نہ ݙے، تیݙے ٻچیاں دا حفظ کراوݨ بند۔ ایم پی اے کوں ووٹ نہ ݙے، تیݙی بجلی بند۔ ناظم کوں سلام نہ کر، تیݙا کھالا بند۔ سکے بھرا کوں دھی دا رشتہ نہ ݙے، تیݙی برادری بند۔ آوݨ ونڄݨ بند، جنازہ بند۔ ݙیکھ کیویں کھڑا کھویندے، کیݙا کریم ہے، جیڑھا ڄمے تے بگی ݙاڑھی تھی ڳئی ہے، ہک نماز نہیں سی پڑھی، اڄ توڑی کیتی ہے، روزی بند۔ سبحان اللہ، اچی آواز۔ ہیں واسطے میاں صاحب آہدن، واہ واہ مالک بخشݨ ہارا، واہ واہ مالک بخشݨ ہارا، تک تک ایݙ گناہ، روزی رزق نہیں کھسدا ساݙا، ݙیندا ہے فیر پناہ۔ واہ واہ مالک بخشݨ ہارا، تک تک ایݙ گناہ، روزی رزق نہیں کھسدا ساݙا، ݙیندا ہے فیر پناہ۔ اچی آواز نال سبحان اللہ۔ میں تقریر کر تے گھر ڳیوم، میکوں بابے ہوراں آکھن گھروں نکل۔ میں کہ کیوں؟ آکھے خلیفہ اسلم فون کیتے تے کرم حسین ݙوہاں پیر اتھوں وعظ چا کیتے چڑھوئے آلی پل توں لیلا چا گھدن۔ میں کہ بابا میں لیلا چیندا رہنا، آکھے اوہی تاں کوڑ نہیں مریندے۔ ہݨ ڳالھ سݨی سݨائی ہے، بابے ݙٹھا نہیں۔ بابے ݙٹھا تاں کائنی نا، صرف ٹیلی فون تھئے، لیکن گھر نہیں وڑݨ ݙیندا۔ تے جیلے آپاں بھوں دی ڳنڈھڑی چاتی کھڑے نے رات کوں، اللہ ݙیہدے یا اللہ کوں کوئی ٹیلی فون کریندے؟ ہائے، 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 ہائے۔ پر چھوݨی اچ پاݨی ہووے نا، اللہ کوں ݙسیندا تاں کوئی نہیں، فون تاں کوئی نہیں کریندا۔ جیلے ساری رات کہیں دی دھی دی عزت تکݨ دی کھالے کتا کھڑے کمان دے بنے دے، اللہ کوں کہیں ٹیلی فون کیتے؟ اللہ کوں تاں پتہ ہے نا۔ پکڑیا کائنی سی، جھل ݙتی اس، مطلب توبہ چا کرے۔ ہیں واسطے میاں صاحب آہدن، ہک گناہ تیرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، لکھ گناہ تیرا مالک ویکھے، اے پردے پاوݨ والا۔ ہک گناہ تیرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، لکھ گناہ سوہݨا اللہ ویکھے، پردے پاوݨ والا۔ الحمدللہ رب العالمین، کوئی پالݨ ہار کائنی، اوہو پالݨ ہار ہے۔ جیڑھے ویلے گھر وچ لڑیا کر، میں نہ کھواواں تے کون کھواوے؟ سوچیا کر، میں وی کہیں دا محتاج ہاں، اے وی کہیں دے محتاج ہن۔ تیݙا ہتھ تے تیݙی ٹوکری چاوݨ سبب ہے، روزی ݙیوݨ والا آپ رب ہے۔ توجہ، ہک ڳالھ بھئی میکوں یاد آ ڳئی، تے کھویندا کیویں ہے؟ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام دی عادت ہے، جب تک بوہے تے پرہاݨا نہ آوے ہا، روٹی نہ کھاندے۔ میݙے تقریراں میں ڈھلیاں ملیاں ہوندن، میکوں سُر شُر نہیں آندی۔ تے جیویں اپݨے گھر پرہاݨا آوے نا، ساݙے اکے مر ویندن۔ کاکا ویندے نہیں وے، ہݨ تاں بساں ملدیاں پن۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے کھڑن تے عرض کیتے نے، مولا کریما، جیڑھے علاقے دے توں خوش تھیویں کیا کرینے؟ ساکوں کوئی نشانی دا پتہ ہووے بھئی اے اللہ سئیں راضی ہے، کیا کریندے؟ اللہ سئیں فرمایا، وݙے ویلے نما نما مینہ وسیناں۔ پچھلے مارکا سبحان اللہ دا آکھو ٻیٹھے نا۔ ویلاں کولوں خدا تہاݙی جند چھڑائی ہے، سبحان اللہ دا آکھو ٻیٹھے۔ او انہاں دی ڈیوٹی آپے بھگتیسن ٻیٹھے، تو سبحان اللہ آکھی رکھو۔ اللہ سئیں فرمایا، میں وݙے ویلے نمی نمی بارش وسا ݙیناں۔ موسیٰ علیہ السلام آہدن، اللہ سئیں، جیندے تے راضی تھیوو، اوندے تے تاں بارش وسیندے، جیندے تے ݙاڈھے راضی تھیوو، ول کیا کریندے وے؟ اللہ سئیں فرمایا، اوں بندے کوں میں دھی ݙے ݙیناں۔ ہائے ہائے۔ اوں جیندے تے ݙاڈھا راضی ہوواں نا، اوکوں بیٹی عطا فرما ݙیناں۔ موسیٰ علیہ السلام عرض کیتے، مولا کریم، جے ݙاڈھا، ݙاڈھا، ݙاڈھا راضی تھیویں، ول کیا کریندیں؟ اللہ سئیں فرمایا، ٻوہے تے پراہݨا بھیج ݙیناں۔ نبی سئیں فرمایا، بدبخت ہے او گھر جیندے گھروں پراہݨے دی روٹی نہیں نکلی۔ اعلیٰ گھر او ہے جے ملیراں دی، مساتاں دی، چاچاں دی، ماماں دی، جیندے گھروں پردیسیاں دی، مسافراں دی روٹی پک تے ٻاہر آندی ہے، او اعلیٰ ترین گھر ہے۔ ایں واسطے نبی سئیں فرمایا، السخي حبيب الله ولو كان فاسقا، البخيل عدو الله ولو كان عابدا۔ نبی سئیں فرمایا، سخی اللہ دا دوست ہے، توڑے جو گناہ نال پر ہووے، بخیل اللہ دا دشمن ہے، توڑے ساری رات عبادت کریندا رہے۔ ٹھردا ٻیٹھے۔ اللہ اکبر۔ میݙا اڄ روح آہدے نال 2 گھنٹے وعظ کراں، پر کیا کروں، اݙوں والوں تکلیف جو تھی ڳئی۔ جب تک ٻوہے تے پراہݨا نہ آوے، ہے نا، روٹی نہ کھاوے۔ کہیں عاشق لکھیا، آزردہ نہ ہو پیارے، کچھ تہمت نہ رکھ مہمان پر، رزق وہ اپنا ہی کھاتا ہے تیرے دسترخوان پر۔ تیݙا ہوندے 26 رومال، ٹکر بھڄیندے ذوالجلال۔ تیکوں صرف سعادت لکھی ہوئی ہے 26 رومال دی، توں 26 رومال اچ گھت دے نکل۔ ہک ݙیہاڑ ݙوپہر تپ ڳن تے نبی سئیں دے ݙاݙے کول پراہݨا نہیں آیا، روندے ٻیٹھے۔ بی بی سارہ سیݨ، تہاݙی میݙی اماں، مصطفیٰ دی ݙاݙی پاک پچھے، سوہݨا روندے کیوں ہیوے؟ فرمانے، سارہ، اللہ ناراض تھی ڳئے، اے ویلا ہے پراہݨا نہیں آیا۔ بی بی سیݨ فرمایا، نا نا، تہاکوں آکھنے خلیل اللہ، توں اللہ دا خلیل ہے، اللہ تہاݙے نال نہیں رسدا، تے ذرا ٻاہر ݙیکھو متاں کوئی پراہݨا۔ ٻاہر ݙیکھے، 90 سال دا ٻڈھڑا تے سوٹی آوے ٹکیندا تے کمر نوی ہوئی۔ بھنن، بابا روٹی کھاسو؟ انہاں آکھیا، پتر سویر دا ٹریا، پچھی کہیں نہیں، ہݨ تے پچھی، کھوا چا۔ بھائی دے گھر ہن، سارہ روٹی پاؤ، میݙی وی کٹھے، مہمان دی وی کٹھے۔ اللہ راضی تھی ڳئے، ٻوہے تے پراہݨا آ ڳئے، روٹی آ رکھی نے مسلمانو بیٹھک اچ۔ اللہ دے نبی پڑھے کیا؟ کیا پڑھے نے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻڈھڑا ایویں گراں بھنے۔ آپ ہتھ روکے نے، فرمائے نے، چٹی ݙاڑھی تھی ڳئی بابا، بسم اللہ تاں پڑھ۔ اوں آکھیا، ہوندی کیا ہے، پہلے میکوں اے ݙس۔ آپ فرمائے نے، اللہ سئیں سکھائی۔ اوں آکھیا، ول اے ݙس میکوں اللہ کون ہوندے؟ آپ فرمایا، جیں تیکوں بݨائے، جیں میکوں بݨائے۔ اوں آکھیا، اچھا، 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 توں دین ابراہیمی آلا ہیں۔ آہدا ہوسیں اݨ ݙٹھے خدا کوں من۔ نہ بھائی نہ، اپݨا اوندے نال کوئی تعلق نہیں، نہ ابراہیم نال، نہ اوندے رب کریم نال۔ اساں تاں بھا ٻلینے آئے، بھا کوں سجدہ کرینے آئے، ساݙا بھا خدا ہے۔ اے کیتے سے شرک۔ کیا کیتے؟ تیکوں تاں مولوی گونگلو آہدے نا، نعت چمے تے شرک، سلام چا پڑھے تے شرک، کہ ختم چا پڑھے شرک۔ اے شرک نہیں، شرک دیاں کجھ صفتاں ہن۔ اے تیرے نال ٹکر ݙیندے نا، میݙے نال ݙیوے، میں کوں ݙساں یا ناساں بھناں جو شرک کیا ہے تے بدعت کیا ہے تے محمد دا ادب کیا ہے۔ میں ڳل منہ نال کہݨی بڑی سوکھی ہوندی ہے، ڳل کہہ کے نبھاݨی بڑی اوکھی ہوندی ہے۔ پر تیݙی تاں مجبوری ہے، توں آہدیں سر والا مولوی ہووے، بھاویں پڑھیا ہویا ککھ نہ ہووے۔ تیکوں تاں عالماں کیتے سول پوندے نا، جو کوئی سݙے، تیکوں کوئی قرآن حدیث دی روشنی ݙسن، تیکوں کوئی سمجھ آوے۔ اللہ تیݙے ٻچیاں دی زندگی بخشے۔ شرک کیتس تے شرک نبی دے اڳوں۔ پہلے سمجھ نبی کون ہوندے؟ نبی ہووے سجدے وچ، دشمن ترکی ہوئی اٹھ دی اوجھری کنڈ تے چا رکھن، نبی برداشت کر ویندے۔ نبی ونڄے تبلیغ کرݨ، مارن پتھر، لہو نال جوڑے بھریج ونڄن، نبی برداشت کر ویندے۔ نبی پیا ویندا ہووے، کوئی مندے کڈھے، نبی برداشت کریندے، پتھر وٹے مارے، نبی برداشت کریندے۔ کربلا دا ٹبہ ہووے، نبی دے ٻالاں کوں خنجراں نال چٹی رکھو، نبی برداشت کریندے۔ پر ݙو خدا چا منو، نبی برداشت نہیں کریندا۔ ان الشرک لظلم عظیم، انما المشرکون نجس۔ نبی دے سامݨے شرک، آپ رکھ تے تھپڑ مارے، ہک روایت چ آندی، ہک روایت چ دھکا ݙتے، اٹھی، کوئی ٹکر شکر کائے نہیں۔ نامراد اٹھی، ٻڈھڑا اڳوں آہدے، کاکا سݙ کے تاں کتے کوں وی نہیں مریندا۔ اتھوں نال لائیے ہݨ، آ فرمایا، بک بک نہ کر، اٹھی۔ او کنڈ ولائی اے، رب دی وحی نازل تھئی اے۔ اچی آواز نال، اچی آواز نال۔ اے ݙیکھ، 20 منٹ تھی ڳئن، 25 منٹ بقایا۔ 11:30 اوویں ختم پڑھنا، میں صرف 15 منٹ۔ آپاں 1 منٹ کھٹے خربوزے تاں ہن کہنا جو پیر تݨو نہ وکے، اے بئی جانا وکسے۔ اے ہݨے، اے شورکوٹ میری تقریر ہے، بیٹا میرا اتھائیں ڳیا ٻیٹھے۔ اتھوں ول میں کمالیے ونڄݨے۔ تیرے عشق میں کہاں کہاں سے گزر گئے، کبھی ان کے در، کبھی ان کے در، کبھی در بدر، یہ ہے زندگی، یہ مقام ہے۔ ہݨ سپیکر کیتے کہیں نہیں سے سکدے، صرف اے سڄݨ راضی تھی پو۔ اللہ سئیں سلام ݙیندے، بعد سلاماں دے آہدے، روٹی کیوں نہیں کھوائی ٻڈھڑ کوں؟ مولا تیکوں نہیں منیندا۔ اللہ سئیں فرمایا، اڄ نہیں منیندا۔ اے تاں ڄمے 90 سال دا تھی ڳئے، میکوں نہیں منیندا۔ سبحان اللہ۔ اے تاں میکوں نہیں منیندا، پر نہیں جو منیندا، ول کیا تھیسی؟ بھڄ ویسی۔ ہائے ہائے ہائے۔ اے جو دھی ویچی کھڑے 70,000 دی، ول بھڄ ویسی۔ اے جو 100 دے پچھوں 50 روپیہ سود کھڑا کھاندے، بھڄ ویسی۔ اے جو غریباں دیاں عزتاں ودا لہیندے، بھڄ ویسی۔ ویسی کݙے؟ اے مرسی، آسی قبر دے وچ، فرشتے کوں آکھساں، لت رکھ ایندے ڳاٹے تے، پچھ بھا خدا ہے یا میں خدا؟ کرݨ ݙیوس کرتوت جیڑھے کریندے، کرے، ہمت کرے۔ میں رسا ڈھلا ݙینا، پر وَإِذَا بَطَشْتُمْ بَطَشْتُمْ جَبَّارِينَ۔ جیڑھے ویلے پکڑے نا، ول منگیں ٹکر ہی نہیں ملدا، پئیں پاݨی نہیں ملدا۔ جیکوں میں بے عزت کراں، کوئی عزت دار بݨا نہیں سڳدا۔ جیکوں میں عزت دار بݨاواں، اوندی کوئی عزت ونڄا نہیں سڳدا۔ ونڄ ایکوں سݙ آ، روٹی کھوا، روٹی میݙا ٹھیکہ ہے۔ گھن آوس، گھن آوس، روٹی کھوا۔ سئیں، میں تاں دھکے ݙتے، اللہ سئیں فرمایا، 11 گنا دھکے کھاؤ، 11 گنا کھاؤ۔ ڳن نا، بزرگ کوں آکھے نے، ٻڈھڑا، آ روٹی کھا۔ میں نہیں کھاندا، تیں میکوں دھکے ݙتے۔ آ فرمانے، جتی دل کرے دھکے ݙے۔ ٹکر کھا۔ ٻڈھڑا سیاݨا ہا، ٻڈھڑا۔ ساݙے ٻڈھڑ تاں پاڳل ہن نا۔ اے ساݙا بابا تاں بے وقوف ہے، ایکوں کیا پتہ؟ اساں نویں روشنی دے ایف اے، ایم اے، بی اے، ڈیڈ ایم اے کیتی ہوئی ہے۔ اے بابے ٻڈھڑ کوں کیا پتہ؟ میکوں ٻیا تاں کوئی پتہ کائنی۔ ساݙا ہک مرید ہے درکھاݨ غلام حسین، بڑا کاریگر ہے۔ میں مکان پیا بݨواواں تے میں اوکوں آکھیا، یار، میں دروازے بݨوینا ٹاہلی دے، ٹاہلیاں کھڑیاں ݙو، ہک 5 سال دا ٻچہ ہے، ہک 65، 60 سال دی کھڑی ہے، کیندے بݨواواں؟ اوں ٻڈھڑے دے کہ ایں لوے دے؟ میں آکھیا، پیر سئیں، لوے کوں تاں سسرا لڳ ویسی نا، اوں ٻڈھڑی ٹاہلی کوں چروا وچوں کٹھ نکلسی۔ ہائے ہائے۔ اے بابا پاڳل نہیں، اے نیویاں اچا نبھائی ودے، اوکوں بابے کوں تیݙے کولوں زیادہ تجربہ ہے۔ پاڳل توں ہے جیکوں پیو دی سنڄاݨ کائنی۔ بابا پاڳل تھی ڳئے نا، توں پاڳل ہے، تیکوں بابے دی سنڄاݨ کائنی۔ درد تاں ایہو ہے، ساری زندگی کماندا رہ ڳیا، ساری زندگی تیݙی جائیداد بݨایوس، اڄ پاڳل ہے۔ میاں صاحب آہدن، ٻڈھڑا ٻہہ تے سوچاں سوچے، اوئے میں آں مالک گھر دا۔ گھر والے ٻیٹھے سوچاں سوچن، اے ٻڈھڑ کیوں نی مردا؟ کیا عکاسی ہے اللہ دے ولی۔ ٻڈھڑا ٻہہ تے سوچاں سوچے، اوئے میں امب تھیاں، میݙیاں نونہاں، میݙیاں پتر، میݙے منجھیں، میݙیاں۔ ٻڈھڑا ٻہہ تے سوچاں سوچے، اوئے میں آں مالک گھر دا، گھر والے ٻیٹھے سوچاں سوچن، اے ٻڈھڑا کیوں نہیں مردا؟ پر انہاں کول پچھ جنہاں دے ٻڈھڑے مر ڳئے۔ 7 سال دے یتیم کول پچھ، آہدے پیو مرے سر ننگا ہووے، تے ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، اے کون کرے رکھوالی؟ چھک تے سبحان اللہ دی آواز آوے نا، میکوں پتہ لڳے توں ٹھردا ٻیٹھے۔ پیو مرے سر ننگا ہووے، تے ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی؟ تے آپ فرمیندے نے، ویر ویراں دے ماݨ نہ ہوندے۔ ٻول وے ٻول گنگا۔ ویر ویراں دے ماݨ نہ ہوندے، تے ویر ویراں دیاں ٻانہواں۔ اوئے باپ ہوندے نے تاج سراں دے، اے ماواں ٹھنڈیاں۔ اللہ سئیں قرآن وچ فرمایا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ گھڑی اجازت نہیں ݙیندی، ٻڈھڑا بڑا سیاݨا۔ آہدے جل بابا روٹی کھانا۔ آہدے جلے ٻہہ رہیا نا، روٹی ہتھ چ رکھی نے، آہدے ڳالھ سݨ، روٹی میں کھانا، پر میکوں اے ݙس، یکدم قانون وچ ترمیم کیوں تھی ڳئی ہے؟ ہݨ تاں دھکے ݙینا ہوئے۔ ہݨ قانون وچ یکدم ترمیم تھی ڳئی، دھکے ہو توں کھانے، آہدے دھکے ݙے گھن، ٹکر ہی کھا۔ ابراہیم علیہ السلام دے ہنجو ڈھٹھے نے، بابا توں ناراض تھی ڳئے، میݙا رب ناراض تھی ڳئے۔ کیا آہدے اللہ؟ اکھے اللہ فرمیندے، 90 سال دا ٻڈھڑا تھی ڳئے، میکوں رب نہیں منیا، میں ایندی روزی نہیں بند کیتی، ݙے ایکوں ٹکر کھوا۔ چیخ ماری اے ٻڈھڑے، آہدے تاں منیندا نہیں، سفارشاں نال ٹکر ودا کھویندے۔ اگر میں منیندا، پتے رب میکوں کتنا رزق ݙیندا۔ الحمدللہ رب العالمین۔ جہاناں کوں پالݨ والی او ذات ہے۔ کاوڑیا کر تاں ہوش دا ٻولیا کر، میں کھڑا کھوینا، میں کھڑا کھوینا۔ میرے نبی فرمائے، پہلوان او کائنی جیڑھا اکھاڑے وچ ݙوجھے پہلوان دی کنڈ لاوے۔ فرمائے نے، پہلوان او ہے جیڑھا کاوڑ وچ اپݨے غصے کوں قابو فرماوے۔ غصے تے کنٹرول کرے۔ کیا کراں، گھڑی اجازت نہیں ݙیندے میرے سوہݨیا۔ تے کوئی رب العالمین دے نظارے ݙکھاواں، روزی ݙیندا کیویں کیویں، کھویندا کیویں کیویں، پلیندا کیویں کیویں۔ اچھا، ݙوجھی آکڑ آندی ہے، بندہ پیریں ڈھٹھا پیا ہووے نا، ول بندہ آکڑیندے۔ ہݨ آ ڈھٹھے ول میݙے پیریں۔ اللہ فرمیندے، فوراً پڑھیا کر، الرحمن الرحیم۔ میں تاں تیرے تے رحم کریندا کھڑاں۔ اگر تیرے پیریں آ ڈھٹھے پیا آکڑیں۔ نبی سئیں دے صحابی نے سیدنا حضرت ابو ذر، آپ فرمیندن، میݙے غلام کولوں ہک غلطی تھی ڳئی، میں ہتھ اچ کوڑا چائی کھڑام، غلام کوں مارݨا شروع کیتا بازار اچ۔ میں ہک کوڑا مارے، غلام آہدے رحم۔ میں ݙوجھا کوڑا مارے، غلام آہدے رحم۔ میں تریجھا کوڑا مارے، غلام رو تے آہدے قبلہ رحم۔ میں چوتھا الارے، پچھوں میکوں کہیں سݙ مارے، مٹھی آواز آئی تے سوہݨی آواز والا رو تے کھڑا آہدے، وے تیرے کولوں رحم منگدے، توں رحم نہیں کریندا۔ او شدا معافیاں کھڑا منگدے توں۔ میں آکھے، کون ہے مٹھی آواز والا؟ جے پچھاں ݙیکھاں، آمنہ دے لال روندے ہی کھڑے نے، رحم دی اپیل ہی کریندے کھڑے۔ نبی سئیں دی اکھیں اچ ہنجو مبارک ہن، فرمیندے کھڑن، وے او تیݙے کولوں معافی کھڑا منگدے، توں اوکوں مریندیں۔ میں کہ قبلہ، اے غلطی کیتی ہے۔ نبی سئیں فرمایا، اپݨا گریبان ݙیکھ، توں خدا دیاں کتنیاں غلطیاں کریندیں۔ قاری خدا بخش ٻیٹھن، ݙیکھو، صحابہ محفوظ ہن، غلطیاں توں پاک ہن۔ نبی معصوم ہن اور میرے نبی غلطی دا امکان ہی کوئی نہیں، لیکن اے نبی سئیں ساکوں سمجھیندے پئے ہن۔ صحابی کوں آکھنے، اپݨے گریبان ݙیکھ، توں خدا دیاں کتنیاں غلطیاں کریندیں، او وی تاں تیݙے اتے رحم کریندے۔ مولا علی مشکل کشا، شیر خدا، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ مولا علی فرمیندے، حضور کوں اساں مزار اچ ونڄ سمائے، آخری دیدار۔ سئیں دے دنیا تے آخری دیدار ہن۔ کرلاٹ ہن مدینے تے، کھجیاں دھاڑ ہکلی کھڑیاں ہن۔ حضور دی ݙاچی قصویٰ رڑاٹ پٹی کھڑی ہئی۔ نبی سئیں دا سواری والا کھوتا یعفور کندھاں کوں ٹکراں ودا مریندا ہا۔ میں سرکار کوں سمائی کھڑاں، حضور دے لب ہلدے ݙٹھن۔ اے ول ہک علیحدہ موضوع ہے۔ نبی پاک دی حیات النبی دا سلسلہ چل پوسی، ول 6 گھنٹے میکوں ݙیویں تیکوں سمجھاواں۔ جیڑھا مولوی آہدے نبی مر کر مٹی میں مل گیا۔ امام مالک آہدن محمد کریم قبر وچ ایویں زندہ ٻیٹھن جیویں اماں خدیجہ دے گھر زندہ ٻیٹھے ہن۔ اچی آواز نال۔ جے کوئی آواز نہ بھاوے چلا ونڄے۔ ورنہ منہ تے ڳالھ کرے، کنڈ پچھوں ٻولݨ والا منافق ہوندے، منہ تے ٻولݨ والا عاشق ہوندے۔ میݙے نبی زندہ ایویں ٻیٹھن جیویں اماں خدیجہ سئیݨ دے گھر زندہ ٻیٹھے ہن۔ گواہی چاہیدی ہے۔ اللہ اکبر۔ حضرت سعید ابن مسیب رضی اللہ تعالیٰ عنہ نبی سئیں دے صحابی ہن۔ آپ فرمائن، جیڑھے سال یزید نے مدینہ شریف تے حملہ کیتا، قہر وسا ݙتا یزید۔ مسجد نبوی وچ گݙاں ٻدھے ہونس، گھوڑے ٻدھے ہونس، صحابہ کوں چݨ چݨ تے قتل کیتس۔ 700 لڑکی صحابہ دی کنواری جنہاں زنا دے ٻال ڄائے۔ فوج کوں کھلی چھٹی ݙے ݙتوس، صحابیاں دیاں دھیاں بھیݨاں چا گھنو۔ بے غیرتی دی انتہا کر ݙتی یزید نے۔ سعید بن مسیب آہدن، میں اکھیں کولوں اندھا ہم، ٻیا میکوں کوئی رستہ نہ نظریا، کݙے ونڄاں؟ جیڑھا صحابی ہتھیں آندا مار چھوڑیندا، میں مدینے دا پلوڑا ہم، ڳلیاں یاد ہن۔ ایویں میں ہتھ رکھیندا رکھیندا نبی سئیں دے روضے چ ونڄ وڑیم۔ اندروں کولرا ݙے تے کھڑا آہداں، سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ۔ پڑھو چا، پڑھو چا۔ سوا تیرے نہیں کوئی سہارا یا، مزہ آوے، مزہ آوے، دل نال پڑھو۔ سوا تیرے نہیں کوئی سہارا یا، تمہارا ہوں، تمہارا ہوں، تمہارا یا۔ آپ فرمیندن، جیڑھے ویلے میں روضے چ، کاکا میں تو ݙیکھو، میں تو ݙیکھو، میری زیارت نہ کرو، میکوں زیارت کرواؤ۔ میں حیران تھیا تھی نا، جیویں سکوٹر کݙاں نہ ݙٹھا ہووے۔ گیٹ ٻیٹھے ݙیہدن، سکوٹر ٻیٹھے ݙیہدن۔ صدقے تھیواں، 33 منٹ تھی ڳئے، تہاݙی جان چھڑیندا پیاں میں۔ آہدن میں جیلے روضے شریف وچ وڑیا، میکوں وضو ہا۔ 3 ݙینہہ تے 3 راتیں میں ٻیٹھا رہیا، نماز میں باجماعت پڑھدا رہ ڳیا۔ صحابہ آکھیا، وے سوچ تے ڳالھ کر، ہک اندھا ول روضے دے اندر بند، مسجد نبوی وچ بانگ نہیں تھئی 3 ݙیہاڑے، توں کیویں پڑھدا ہوئیں؟ آہدے میکوں محمد دے چہرے دی قسم، جیلے نماز تھیندی ہئی، حضور دے مزار وچوں آواز آندی ہئی اذان دی، ول تکبیر پڑھیندی ہئی، ول جماعت تھیندی ہئی، میں پڑھدا رہیا پچھوں سوہݨے محمد دے۔ اللہ۔ امام احمد رضا آہدن، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکاں۔ تو زندہ ہے واللہ، تو زندہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے۔ سبحان اللہ۔ علی سئیں فرمائے، لب ہلدے ہن، میں کن نیڑے گھن ڳیا۔ نبی سئیں فرمایا، علی، میݙی امت کوں میݙے آخری ویلے دے ݙو سنیہے ݙیواہے چا۔ میں ہݨ پردے وچ ویندا پیاں، ملساں تاں پیر مہر علی شاہ کوں یا داتا لاہوری کوں، ہر بندہ میکوں ہݨ کائنا ݙیکھ سڳسی۔ میݙیاں امتاں کوں سنیہا چا ݙیواہے، ݙو چیزاں دا خیال رکھسن۔ ہک نمازاں دا حیا کریسن۔ میݙی امت کوں آکھائے حیا کراہے، نماز نہ چھڑاہے۔ ہک نماز دا حیا کراہے۔ ٻیا نبی سئیں فرمائے، میݙی امت کوں آکھائے میݙے غریباں تے رحم کراہے، یتیماں مسکیناں تے ظلم نہ کراہے، غریباں تے رحم کراہے اور نماز دا خیال رکھاہے۔ الرحمن الرحیم۔ جیلے جناب کوں ݙاڈھا غصہ چڑھے، اوں ویلے سوچا کر، او وی کائنات دا مالک ہے جیڑھا رحم کھڑا کریندے۔ پر تیݙیاں سنگتاں تھی ڳیاں پٹھیاں، ونڄ جو ٻاہسیں شرابیاں نال، او تاں آکھسی پی بوتل تے مار ٹھا گولی تے گھن بدلہ۔ اچھے بندے دی سنگت رکھ، ول تیکوں پتہ لڳسی جو مغفرت بخشش کیا چیز ہے۔ میاں محمد بخش صاحب فرمیندن، برے بندے دی صحبت ایویں، جیویں دکان لوہاراں، بھاویں کپڑے کنج کنج بھئی، اے چݨگاں ویݨ ہزاراں۔ سبحان اللہ۔ تے فرمایا، چنڳے بندے دی صحبت ایویں، جیویں دکان عطاراں، بھاویں سودا لئیے نہ لئیے، اے حلے آوݨ ہزار۔ میاں ڳالھیں نہ کرو نا۔ توجہ ہے؟ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ تہاکوں وسدا رکھے، اللہ تہاکوں، نا، ہم پڑھسوں 11:45۔ ہاں، اب اتے نہیں کرے، ٹائم اتے نہیں کرے، مہربانی۔ ہاں، بھاویں اے کجھ تھی ونڄے، بھاویں جتنا مکھݨ لا گھنو، جتنے نعرے مار گھنو۔ پر نبی سئیں فرمائے، جیلے کلھے نماز پڑھو، جتنی لمبی پڑھو، پڑھو۔ جیلے امام بݨو، مقتدیاں دا خیال رکھو۔ کوئی کم والا، کار والا، سفر والا، تے قرآن ہوں ویلے تے مزہ ݙیندے، جیلے بندے توجہ نال سݨدے ٻیٹھے ہوندے۔ جیلے ہݨ 11:45 وڄے بندے تے گھڑیاں ݙیکھݨ پئے ویسن، قرآن دی ہتک ہے۔ ایں واسطے جلدی مکاؤں ڳالھ کوں۔ جیڑھی وار حضرت امام زین العابدین کوں ہتھ کڑی لڳی ودی ہے نا، تو ویندے پئے ہن کربلا توں کوفے، تے ہک بندہ گھوڑے تے چڑھے ہوئے آپ کوں ٹھڈے مارے۔ آپ فرمانے، بوا ٻدھے توں ودے، لعنتی ٹھڈے مریندے۔ فرمانے، پتر، ظالماں دے اڳوں صبر کریندے، اپیل نہیں کریندی۔ خیر، وقت گزر ڳیا، سارا پروسیجر بھوڳ تے مدینے آ ڳئے، وقت گزردا ڳیا، امام باقر لجپال ڄم پئے۔ او جیڑھا ٹھڈے مریندا نا، ٻڈھا یپ تھی ڳیا، ݙند ڈھے پئے، اکھیں چچن تھی ڳیاں۔ کوئی کم پیوس، مدینے جو آیا، تریہہ لڳی ودی ہس، پاݨی پیواں ہا۔ سامݨے ݙٹھے ہک سوہݨے چہرے والا ٻیٹھے تھیا، بیٹھک تے نیڑے ڳئے، بابا جی پاݨی مل ویسی؟ آپ مونچھ مبارک چا تے ݙٹھے، فرمانے، باقر، اے پراݨا پرے چوں آیا کھڑے، شربت گھن آ۔ ہائے ہائے۔ ٻڈھڑے سوچے، اے کون ہے جیڑھا مدینے وچ میکوں شربت پلیندے؟ چچ پٹ تے ݙٹھس، سیدنا امام زین العابدین ٻیٹھے ہن۔ آہدے، میں ٹھڈے مریندا رہ ڳیاں، اے شربت پلیندے، سنڄاݨیا کائنی سی۔ سنڄاݨیا وݙے ݙکرے کر گھتے آ، جیلے شربت چوے، اتھے میں تو ݙیکھو، ہوٹھاں تے تھئی اے۔ آہدے، بزرگاں میکوں سنڄاݨے؟ آپ فرمانے، چپ کر تے پاݨی پی ونڄ، میکوں بھرا اصغر دی تریہہ یاد نہ ݙیوا۔ میکوں اکبر دی جوانی یاد نہ ݙیوا، تیرے ٹھڈے حالی میری کنڈ کوں پٹدے کھڑن، میکوں یاد نہ ݙیوا۔ چپ کر تے پاݨی پی ونڄ، متاں سمجھیں میں بھل تے تیکوں پلائے۔ سنڄاݨ تے پلائے، ڄاݨ تے پلائے۔ کیوں؟ فرمانے، پتہ تاں لڳے یزیدی کیویں ہوون، محمد دی اولاد کیویں ہوندی ہے، پتہ تاں لڳے۔ اللہ اکبر۔ کم از کم پتہ تاں لڳے نا، ڈفرنس تاں ہووے تھوڑا جیہا۔ اساں تہاݙے کول ڳئے سے، جیڑھا کوئی تساں سݙیا وے، تساں ساݙے نال کیتا۔ اڄ توں ساݙے کول لنگھ ہیں، جیڑھا کجھ اساں پئے سردے ہیں، تیݙے نال پئے کریندے ہیں۔ اگر ساݙے تاں ݙو ٻال ڳئے ہن، کوئی چھوڑیا وے مرو۔ اڄ تیݙے کول کوئی رہنما نہ ہووے، تیکوں رستے ݙکھاوݨ والا ݙیواں، پتر جوان۔ جوڑا نہ ہووی جوڑا ݙیوائیں، گھوڑا نہ ہووی گھوڑا ݙیوائیں، پر ساݙا نانا ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اساں نہ رحم سکھاؤں تاں ٻیا کون سکھاوے؟ جیڑھا کوئی معافی منگے تاں ہتھ جوڑے تاں معاف کر ݙتا۔ جیڑھا غلطی تسلیم کر تے پیراں تے ڈھے پوے، معاف کر ݙیوݨا بہت وݙا، بہت وݙا، بہت وݙا بدلہ ہے۔ علی سئیں فرمائے، کہیں کول بدلہ گھنݨا وی معاف کر ݙیوݨا وݙا بدلہ ہے، ساری زندگی تیݙے کوں سر نہ چا سڳسی جے حیا ہس تاں۔ 40 منٹ تھی ڳن، منٹ بچ ڳن 5۔ تریجھا غرور اے آندے بھئی میݙا ناں ہے زاہد حسین شاہ، تے میݙا چاچا تھیا وزیر اعظم یوسف رضا۔ میں چیر گھتاں، میکوں کون پچھے، مار ݙیواں، میکوں کون پچھے۔ اللہ فرمیندے، گونگلوا، مالک یوم الدین، روز جزا دا مالک میں ہاں، تیں کول پچھساں ای سہی، تیں کول حساب ہی گھنساں۔ تے کتنا حساب گھنساں؟ من یعمل مثقال ذرۃ خیرا یرہ، من یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ ذرے جتی نیکی ہوسی آ ثواب ݙیساں، ذرے جتی گناہ کیتی ودا ہوسیں عذاب ݙیساں۔ میں روز جزا دا مالک ہاں۔ توں ہیں کیڑھے باغ دی مولی، لکھاں رول مویاں تیں وانگ۔ خدا کی اس زمیں پر نہ چل یوں سر اٹھا اٹھا کر، خدا نے تجھ جیسے ہزاروں نقشے بگاڑ ڈالے بنا بنا کر۔ جیڑھے ایہو جیہاں محفلاں ہن، ہر موت تے، لیکن نوجوان موت تے ٻہہ تے سوچا کر۔ بابا فرید الدین شکر گنج پئے ویندے ہن، سامݨے ہئی قبرستان، قبراں تے ݙیکھ تے آہدن، ویکھ فریدا ڈھیریاں، اڄ جنہاں تے پئے ککھ۔ ویکھ فریدا ڈھیریاں، اڄ جنہاں تے پئے ککھ، ادھروں ہݨ کسے نہیں آوݨا، تے ادھروں جاݨے لکھ۔ خواجہ غلام فرید صاحب فرمیندن، ݙردا رہے کرݨ ہار کنوں، جیڑھا سنڄ کریندا وچ پل، پل وچ پل۔ پل وچ پکھی اݙدے ݙٹھے، پل وچ آن کہاون ڳل، پل وچ پل، پل وچ گھوڑیاں مارے ہوندے، پل وچ زین بغل، پل وچ پل، پل وچ ندیاں واہندیاں ݙٹھیاں، پل وچ تھی ڳیاں تھل، پل وچ پل، پل وچ نینگر مینجھاں ڳدھایاں، پل وچ لٹاں ڳل، پل وچ پل۔ یار فریدا، اے جڳ چلݨ ہاری، تے ہور نہیں کوئی ڳل۔ الرحمن الرحیم۔ تے ݙاڈھی کاوڑ آئی کھڑی ہووی، 43 منٹ تھی ڳن، منٹ باقی 2۔ بہتا لکھݨا فیض نہ کوئی، خط ہو جاندا بھارا، داناواں نوں کافی ہوندا تھوڑا ہک اشارہ۔ بدل اپݨے آپ کوں بدل۔ بندہ بݨ ونڄ خدا دا، دیوانہ بݨ ونڄ سنت مصطفیٰ دا۔ ڳالھ سݨ، سب توں وݙا ماں پیار کریندی ہے نا۔ حاجی بشیر احمد دی ماں جیندی ہے؟ جیندی ہے نا؟ رلے کیوں نہیں پوریندی؟ پتر پیارا کائنس؟ بابا جیندا بشیر احمد دا؟ رلے پوریجے؟ کوئی بھرا؟ تے کملا ہے نا، سیاݨا بݨ، تیرا کون ساتھی؟ کھاسیں گلا، کٹیسیں کلا۔ تیݙا کوئی ساتھی نہیں۔ ݙو تیݙے یار ہن، جیڑھے بݨائے پروردگار ہن، یا قرآن تیݙا ساتھی ہے، یا عرب والا جوان تیݙا ساتھی ہے۔ سبحان اللہ۔ نبی سئیں فرمیندن، کوئی تیݙے رلے پوریجݨ واسطے، قبر اچ آوݨ واسطے تیار نہیں تھیا، اتوں مٹی سٹ تے چلے ڳن، دبا کے چل دیے، قبر میں دعا نہ سلام۔ دبا کے چل دیے، قبر میں دعا نہ سلام، ذرا سی دیر میں کیا ہو گیا زمانے کو۔ کسی کے منہ سے نہ نکلا ہمارے دفن کے وقت کہ ان پہ خاک نہ ڈالو، یہ نہائے ہوئے ہیں۔ تیکوں پور تے سارے چلے ویسن، تے توں میݙے نال یاری لا، جنازہ تیݙا پچھے ودا ہوسی، میں محمد تیݙی قبر اچ پہلے آیا کھڑا ہوساں۔ منٹ تھی ڳئے 45، بس ہکا چیز توں بچ، ہیں میکوں شالا مار پوے، ودی یار کنوں نکھڑیندی ہے۔ غرور سٹ گھت تے قبر یاد کر۔ فقیرانہ آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم دعا کر۔